دگہ تو چون ئے؟ الحمدللہ، واجہ پسند تو ڈاڈے وشے؟ طبیعت وشے؟ شکر تو ڈاڈے؟ شکر تا، گڑا مردم چیز وش جوڑا۔ شکر تا، سلام شکو۔ وعلیکم سلام، شاما منندی شر رہے۔ چائے ورے؟ چائے اگاں ترا دیگی و جست و مکن نا۔ جست کنا شر کہ باز مردم شکری نے بیمار ہے نا۔ انا، انا، منا بیماری ہچ نے، دودھ پتی کنے۔ وار بدے یا برے، دودھ پتی کی شیر نے۔ وشیں آپ کیچے۔ ایشیں چاہ تیار بیا۔ شریں منے سینی ء تو کتگاں وشیں سینی ء۔ اے گفٹ منا رستا۔ اے اڑے بتاور اے گفٹ کجا رستا؟ چار دانہ منی کرا ہستے، چائے تاکانی توکا آیاں۔ و تو زان جست چیا کنے نگبت، شما می جست خراب، زور مردم عزت دارے، مردم سبک کنے، چائے تھام خراب کو۔ بابا حقیں گپ بجا نا۔ برو شر چایا وارت پدا نندی پدا مصیبتے بی۔ ہمودا چے ما سیاد وارث نہ لوٹیں۔ تو لوگ چون زانت؟ من ادے گونڈو یا حال دا۔ کلامی گونڈواں بجنات۔ کلام ترا بجن دعا چے دیے؟ ما گونڈواں دا ترا من ندا۔ اے چا انگا نوارتا؟ انا واجہ من یلا تئی ورگ سک وشیں بوش ہمدا آئیگیں۔ اے بوچ موچاں بن داتگاں سمات مماتاں۔ ہاں، گڑا تقریباً مسالہ ای چیزیں ہمیں بوچانی توکا کپتگ انت، بوئی ہمدا پشار داتا۔ چاہ ہوں وشیں۔ واجہ پسند۔ ہاں۔ منی الم ما شام ہمدا آیاں نا، من پدا کار منی روگ نبی، شام بکس بندا بکن گوں۔ دکان بنداں، چا ہڑتال کتا روگن سرا دکانداراں۔ وزانے برل ما شام ہمدا آیاں، ہڑتالیں پرتالیں۔ واجہ شفیع محمد۔ ہو۔ دگہ مسئلہ ہی ہا، تو شام مسئلہ نہیں، تو سیادی ہے۔ ہو، ہو۔ یہ بازار بیتا دزیے۔ بلے۔ یہ مردم شک ہر نوکے مردمے کہ گنداں پولیس حوالہ دیاں۔ بلے واجہ ما تئی کرا ہے نا، تو منی ضمانت ہے کہ اے واجہ شفیع محمد چے مردمے نہیں، تو منا شتر زانے بختاور۔ یہ منی ضمانت یا قبول نہ کنا۔ ترا یک بری براں تانا یا نی منا لوٹائینا۔ و شب محمد من الم برو کہ اے تانا و کچہری و مچہری شنی پد پیشی و پاشی باز انت، ترا بروپی بے با یک شر رے، من رواں جا۔ شر، شر۔ واجہ پس رواں ہو۔ دیما۔ دگہ مسئلہ اینجا تا ملا رے۔ شر، شر۔ او، دلا میار۔ انا، انا، دلا، دلا نیار تو دا۔ زمستان معلوم نہیں، زیادہ دیے جائیں۔ راست گوشے، جے راست گوشے، شر وشے۔